جي توهان جو نالو مسٽر سنڌي آهي. جي سر. هي ڪهڙو نالو رکيو آهي توهان؟ سر بس عشق جي ابتدا، ڏسون ٿا انتها ڪٿي ٿي بيهي. اڇا توهان جي هر شيء پازيٽو آهي، نوڪري لاء اهل آهيو، پر توهان کي ته خبر هوندي مٺائي ڏيڻي پوندي آهي، سو 5 لک جمع ڪرائي وڃو، آرڊر توهان کي ملي ويندو. پر سر پئسا انهن کان وٺو جيڪي نااهل آهن، جيڪڏهن آئون صحيح آهيان ته پوء غلط طريقي سان نوڪري ڇو وٺان؟ بابا غلط طريقو ڪهڙو، هي ته رواج آهي. نه سر رواج نه پر بيماري آهي، جيڪا صرف غريبن جو رت پيئڻ لاء آهي. بابا نوڪري مفت ۾ ڪونه ڏبي آ. پر سر نوڪري پئسن تي به ناهي ڏبي. سر توهان جي پگهار گهڻي آهي؟ 1,08,000. ڇو؟ واهه ڙي دنيا تنهنجا رنگ. 1,08,000 پگهار کڻڻ وارو ماڻهو ان ماڻهو کان پئسا پيو وٺي، جيڪو بس جو ڪرايو به دوستن کان وٺي اچي پڳو آ. ڀلا ڪنهن M N A M P A جي سفارش اٿئي؟ سر جيڪڏهن M N A M P A سان ايترا واسطا هجن ها پوء اهڙا حال هجن ها؟ بابا معاف ڪجو هي نوڪري توهان لاء ناهي. سر توهان کي ڪجهه ته غريبن جو احساس ڪرڻ کپي. بابا مٿي تائين پئسا ڏيڻا ٿا پون ان ۾ منهنجو ڪهڙو ڏوهه آهي؟ سر واقعي توهان جو ڪو ڏوهه ڪونهي پر توهان ٻڌايو اسان جو ڪهڙو ڏوهه آهي؟ غربت ۾ ڄمياسين غربت ۾ پلياسين غربت ۾ پڙهياسين. ڪنهن مهل ڪجهه کاڌوسين ته ڪنهن مهل بکيا ستاسين. هزارن ڏکن جي باوجود ان اميد تي جيئندا رهياسين ته پنهنجو به وقت ايندو. پڙهائي پوري ڪرڻ لاء مائٽ قرض کڻندا رهيا، صرف ان آس تي ته نوڪري ملندي ته گذر به هلندو. پر توهان جي هن نظام موجب اسان جهڙن لاء ته ڪا جڳهه ئي ڪونهي. اهو نظام سدائين کان هلندو پيو اچي، ڪا نئين ڳالهه ڪونهي. سر غريب به ان ڪري سدائين پسندو پيو اچي. Please you may go now. جي سر آئون وڃان ٿو. پر ڪجهه ڳالهيون توهان کي ضرور ٻڌڻيون پونديون. سر هميشه انسانن جي واتان ٻڌندا پيا اچون ته زمانو خراب آهي پر اڄ يقين ٿي ويو زمانو اهو ئي آهي انسان پاڻ خراب آهي. اهو ئي نظام هلندو رهيو ته رستن تي رڳو ڪتا هوندا ماڻهو وري جنگلن ڏانهن رخ ڪندا. 71 سالن ۾ ڪجهه تبديل ان ڪري ڪونه ٿيو جو اسان لالچ جي حوس ۾ ايترا ته انڌا ٿي ويا آهيون جو اسان کي پئسي کان سوا ٻيو ڪجهه ڏسڻ ۾ ئي ڪونه ٿو اچي. ياد رکو سر جتي دل هوندي آهي اتي احساس به هوندا آهن ۽ احساس جي ڇانو ۾ اڪثر خواب جنم وٺندا آهن. ضروري ناهي ته خواب ڏسڻ وارو امير ئي هجي. غريبن جي جهوپڙين ۾ به خوابن جا رقص هلندا آهن. اسان جو هر ادارو ڪرائسس ۾ ان ڪري آهي جو قابل ماڻهو مزوريون پيا ڪن ۽ نااهل جاهل ماڻهو انهن جا حق ماريو ويٺا آهن. تنهنجي چوڻ تي نظام ڪونه هلندو. سر اهڙي نظام جي چوڻ تي اسين به ڪونه هلنداسين. اهڙو نظام توهان کي ئي مبارڪ هجي، جتي هر پئسي واري جي چمچاگيري ڪرڻ لازمي هوندي آهي. توهان انهي ۾ خوش آهيو الڳ ڳالهه آهي، پر سر ياد رکو نصيبن جي جهولي ۾ هميشه ڏک ناهن هوندا. ڪڏهن غريب جو به وارو ايندو، پوء توهان کي احساس ٿيندو ته خوابن جا لاش ڏسي دل تي ڇا گذرندي آهي. سر هي نوڪري توهان پئسن تي ڏئي ڇڏيو، پر دعا ڪجو وقت ڦيرو نه کائي. ڪٿي ائين نه ٿئي جو توهان جي اولاد ساڳي اسان وانگر ائين ڌڪا کائي.